بلوچستان کے شہر تربت میں محکمہ سوشل ویلفیئر آفیسر کیچ زینب برکت کی خصوصی دعوت پر صوبائی مشیر برائے ترقی نسواں ماہ جبین شیران کا ووکیشنل سینٹر RCC social welfare تربت کا دورہ کیا۔ محکمے کا ڈائریکٹر محمد عبدو، ڈپٹی ڈائریکٹر قدیر لقمان اور سوشل ویلفیئر آفیسر زینب برکت نے ان کا استقبال کر کے محکمے کی کارکردگی اور مسائل سے آگاہ کیا۔ انہوں نے کہا کہ سوشل ویلفیئر آؤٹ لیٹ میں وومن ڈویلپمنٹ ڈپارٹمنٹ کا حصہ ڈالنے اور دور کے نئے تقاضوں کے مطابق بنانے کا بھی اعلان کیا۔ دریں اثنا طالبات کی درخواست پر انہوں نے لیپ ٹاپ اور سلائی مشین دینے کی بھی یقین دہانی کی اور کہا کہ آپ اپنے آئندہ پروگرام میں سوشل ویلفیئر کے طالبات کو بھی شامل کروں گی۔ اس موقع پر سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کیچ کے فارغ شدہ طالبات میں اعزازیہ کے طور پر چیک تقسیم کیے گئے۔ ما پدا دومی چارگ مئے کرا انڈسٹریل چوشیں صنعتی چیز نیست نا، تو گڑا ما مردم کہ وانا و پدا رندا ساتھ ساتھ ہنرے کہ چوشیں ما دیاں آہانا، تو منی خیالا اے یک مزنیں چیزے اور اسپیشلی جنی آدم ءَ را کہ آئی ءَ اے درائیں چیزانا سپورٹ داں، من سمجھی۔ اور اے مزنیں کارے کہ سوشل ویلفیئر لیول ءَ بیگا ایں، ایشی مارا ضرورت ایں۔ بالکل ایشی ءَ را ما ہمے کرا زیادہ مشی گورنمنٹ ءِ نیمگا سپورٹ کہ است ایں ڈپارٹمنٹ ءَ، ایشی ءَ دوگنا بکناں۔ پرچا کہ جنی آدم جو است ایں، آبادی ءَ ما بچارا مردی آدم ایکول ایں نا، تو آیانی واسطہ اے ضروری ایں۔ اے منی خیالا ایشانا، مطلب ہمے کرا کہ باقی مزنیں مزنیں ڈپارٹمنٹ ما سپورٹ دیگا، ایشانا ما باید ہمے لیول ءَ تک بدیاں۔ ما دا اتکگ اتاں گونڈوانا یک و دو چیز است اتاں کہ آہاں منی گوما جتگ اتاں۔ ما بھی سمجھی اور اے پروگرام منی وتی آئیگے، آرگے بھی پروگرام است ایں، بلکہ ایشی ما درائیں کار کتگا تقریباً فائنل ایں۔ ما انشاءاللہ رویں نیکسٹ ایشانا CM صاحب گوما جمع کنائینی، ریکویسٹ کناں، اسپیشلی لیپ ٹاپ گونڈواں ڈیمانڈ کتگ و مرچی باندا ضروری ایں۔ اگاں اے ہنر سکھاں آن لائن وتی، مطلب ایک وتی پروڈکٹ رواں سیل کنگ ءِ واسطہ لوگانی توکا، چیا کہ مئے بازیں چیز است، بازیں گونڈوانا پرمیشن نیست کہ برو ڈنا دگہ ہنر و دندا وتی بکناں، گڑا آ آن لائن وتی چیزا را بھی سیل کت کناں۔ تو آئی ءِ واسطہ بھی آئی ءَ را ایک سسٹمے لوٹی نا۔ دومی ایشی کہ سلائی مشین ما بچاراں گونڈو ءَ ندا سلائی کڑھائی سکھگ ءَ تا آئی بھی ضرورت ایں۔ اے دوئیں پروگرام منی وتی است ذہنا ما جمع بھی کتگا انشاءاللہ۔ ودن مطلب منتھس من گوشی بہ بنت و ما وتی جنکوانا سپورٹ بھی۔ اور اس دوران NRSP کے ڈسٹرکٹ کوآرڈینیٹر گل افروز، ڈسٹرکٹ لٹریسی آفیسر سوشل ویلفیئر ڈپارٹمنٹ رابعہ حبیب، سوشل ویلفیئر آفیسر عبدالعزیز دشتی بھی موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔